ہک حکم ہویا ہے، حکم دی تعمیل اچ ݙو لفظ مصائب دے عرض کر جاواں۔ سہمی سہمی ہوئی کانوں کو چھپا لیتی ہے۔ میں بسم اللہ کراں، ایہو لفظ ہوندن رووݨ واسطے۔ بڑی مقبول مجلس۔ سہمی سہمی ہوئی کانوں کو چھپا لیتی ہے، جب سکینہ کو مسلمان نظر آتے ہیں۔ بسم اللہ کراں۔ جب سکینہ کو مسلمان نظر آتے ہیں، اور جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان۔ میں بسم اللہ کراں۔ جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ میں بسم اللہ کراں۔ ݙو لفظ مصائب دے، جتنے میرے حصے دی ہوئی نوکری ہنج مالک مینوں عطا کرسن۔ اکھ ڄاݨے حسین بادشاہ دی 4 سال دی دھی ڄاݨے۔ سجاد دی بھیݨ سکینہ کوں تے کوئی ایجھی موت آئی کہ ظالم ایندے در لالے کئے گھوڑیاں نال۔ رہی ساری زندگی شمر توں ݙردی، تے جیں جھڑکا نال ݙرائی، تے سجاد آہدے میکوں نہیں بھلدا، جیویں قبر دے وچ دفن۔ میرا دل پیا چاہندا ہک ہور ویݨ سݨاواں۔ جی ہاں، اس جگہ تے آݨ لڳا۔ باقر پتر حیاتی ہووی، تے کر شام دے وچ اعلان، جیڑھی 4 سالاں دی، جیڑھی 4 سالاں دی قیدݨ ہئی، او مر ڳئی وچ زندان۔ ماتم ضرور کرنا ہے۔ بسم اللہ کراں۔ میکوں بھیݨ کیتے پرچاوے کوئی نہ، تے کرے میں تے بس احسان، تے کوئی شام دا وسدا ݙس چھوڑے کتھ دفن ہوندن۔ بسم اللہ کراں۔ ہک لفظ آکھاں۔ بہت لمبا مضمون ہے شہادت دا، شہادت نہیں، ہک لفظ۔ اللہ گواہ ہے، زندان دے وچ ݙینہہ کوں وی رووے ہا، رات کوں وی رووے ہا۔ کمینے آکھیا، سجاد، میرے سپاہی نوکری توں جواب پئے ݙیندن۔ سجاد، اپݨی بھیݨ نوں چپ کرا۔ امام سجاد دی رت ٻدھی ہے۔ آواز ݙے کے آہدن، کمینہ، اپݨے بابے نوں روندی ہے۔ بسم اللہ کراں۔ آواز ݙے کے آہدن، لعین، تینوں ہک عمل ݙسداں، اڄ توں بعد توں عمل کر، کݙاہیں میݙی بھیݨ روسی نہ۔ آواز ݙے کے آہدن، سجاد، کیا عمل کراں؟ امام سجاد رو کے آہدن، بابے دا سر ݙے، اڄ توں بعد کݙاں نہ روسی۔ ہک لفظ ہے جیندے تے رووݨ آوے تے رووݨ آوݨے۔ اڄ توں بعد کݙاں نہ روسی۔ آواز ݙے کے آہدے، سجاد، کیا گارنٹی ہے، سر ݙیواں، اڄ توں بعد نہ روسی؟ اللہ گواہ، امام سجاد دی رت ٻدھی ہے، رو رو کے آہدن، اڄ توں بعد نہ ہوسی تے نہ روسی۔ میں بسم اللہ کراں، نہ ہوسی تے نہ روسی۔ اللہ گواہ ہے، مدت توں بعد سرکار امام سجاد نوں بابے دا سر ملا ہے۔ ہک لفظ آکھاں گا، زیادہ نہیں آکھݨا۔ مکمل اس جگہ تے پہنچݨ لڳا۔ بابے دا سر لے کے اتھے آئن جتھے بھیݨ مٹیاں تے ستی پئی ہئی۔ ہائے، ہائے کرو ضرور۔ تساں ہائے کیتی ہے، مالک تہاݙیاں نسلاں آباد رکھن۔ او جا تے آئن جتھاں بھیݨ ستی ہے۔ میں آکھ ڳیاں ستی ہے، اللہ ڄاݨے سہہ سڳی ہے۔ میں بسم اللہ کراں۔ انج بھیݨ دے کول آئن۔ جݙاں بھیݨ دے کول آئن نا، ہتھ نال نہیں جگایا۔ بھیݨ دے کول آئے، اکھاں دے وچوں رت ودی ہے، گرم گرم آنسو جس ٹائم بھیݨ دے منہ تے ݙٹھن نا، انج آواز ݙے کے آہدن، سجاد، کیں روائے؟ آواز ݙے کے آہدن، سکینہ، بابے دا سر ملیا ہے۔ سکینہ، میں بابے دا سر لے کے آیا ہاں۔ اللہ گواہ ہے، جݙاں بابے دا سر ملیا ہے، انج بابے نوں بڑی حسرت نال ویکھ کے آہدی ہے، بابا، او ویلا یاد کر جݙاں توں مینوں اپݨے سینے تے سماندا ہاویں۔ آواز ݙے کے آہدن، بابا، جو ویلا آ ڳیا ہے، توں میرے سینے تے سم۔ میں بسم اللہ کراں۔ انج بابے نوں سینے تے سمایا ہے۔ آواز ݙے کے آہدن، بابا، تیرے بعد سکینہ دے در لہہ ڳئے۔ بابا، تیریاں بھیݨیں دیاں چادراں لہہ ڳئین۔ آواز ݙے کے آہدن، بابا، مینوں ظالم گھوڑیاں نال بھڄیندا ریہے۔ آواز ݙے کے آہدن، بابا، بڑے اوکھے درد ݙٹھن۔ بابے پاک دے سر توں مخاطب ہو کے آہدن، رخسار گواہ ہن دھی تیݙی دے، تے جیڑھے شامیاں ظلم کمائے، پہلے در لاہے وت چادراں لٹیاں، پچھے خیمے آڑے جلائے۔ بسم اللہ۔ ایہو ویݨ پئی کردی آئی۔ زندان دے وچ سیݨ سکینہ دا روح پرواز کر ڳئے۔ میں بسم اللہ کراں، کوئی اوکھی دعا ہے منگ لیو، اڄ امام سجاد تہاݙی ہر دعا قبول کرن۔ روح پرواز کر ڳئے، پھپھیاں ملیاں، ہر کوئی ملیا، امام سجاد ملن۔ اللہ گواہ ہے، بھیݨ دا میت چایا ہے۔ ݙساں کیویں چایا ہے؟ ایہو ویݨ جس تے مجلساں مک ویندین۔ سرکار امام سجاد پہلا جنازہ ہے، جیڑھا قیدی جنازہ وی ہے تے چاوݨ والا وی قیدی۔ سرکار امام سجاد ٻدھے ہتھاں نال بھیݨ دا میت چایا ہے۔ شام دے بازاراں دے وچ ٹردے آندن۔ علماء نے بند لکھیا، چایا میت سجاد سکینہ دا، تے انج لکھیا ہے علماواں، ہتھ کڑیاں کوں پیاں چمدیاں ہن اکبر دیاں۔ میں بسم اللہ کراں، ماتم۔ بسم اللہ کراں، لکھ وار آکھاں۔ چایا میت سجاد سکینہ دا، تے انج لکھیا ہے علماواں، ہتھ کڑیاں کوں پیاں چمدیاں ہن اکبر دیاں۔ آخری لفظ۔ باقر دے پیو دی غربت دا، اے تہاکوں کیڑھا درد سݨاواں۔ ودا پچھدے پیو دے قاتلاں توں، ہݨ بھیݨ میں کتھ دفناواں۔ ہک لائن کر جاواں۔ بسم اللہ کراں۔ سرکار امام سجاد بھیݨ دا میت چایا ہویا، انج شام دے بازاراں دے وچ ٹردن، ویݨ کر کے آہدن، مسلمانو، سید ہاں تے موئی ہوئی بھیݨ چائی۔ میں بسم اللہ کراں، حوصلہ، لکھ وار آکھاں، امام سجاد بھیݨ دا میت چایا ہے، رو رو کے آہدن، مسلمان۔